Bonjour mes élèves, comment allez-vous? Aujourd'hui, on va expliquer les prépositions à, en, au avec X. Premièrement, la préposition à. La préposition à vient avec les noms des villes, أسماء المدن, capitale العواصم, village القرى, rue الشوارع. Par exemple, si je dis j'habite à Haram, j'habite à Faisal, j'habite à Chobra, à Londres, à Paris, à Rome, à Alexandrie, à Zagazig. Ce sont des noms des villes. كل دي أسماء ville أو rue أو أسماء شوارع. يبقى كل أسماء المدن العواصم القرى الشوارع بتاخد la préposition à. Sauf ces quatre villes qui sont masculins prennent la préposition au. Sauf, que veut dire sauf? Except, ما عدا. الكاتر villes دول بياخدوا préposition au عشان هما masculins. لازم دول à étudier. quatre villes دول لازم احفظهم. دول الوحيدين اللي بياخدوا معايا la préposition au. Par exemple, au Caire, au Fayum, au Sinaï, au Havre. كل دي أسماء مدن بس مش بتاخد la préposition à عشان هي masculin بتاخد la préposition au. نعتبرهم irréguliers ولازم نحفظهم. Les îles singuliers prennent aussi la préposition à. Que veut dire les îles? الجزر singulier c'est-à-dire مفردة برضو بتاخد la préposition à. À Malte, à Cuba, à Chypre. كل دي أسماء جزر بس مفردة. La préposition au. Tous les pays masculins qui commencent par une consonne prennent la préposition au. كل البيي الماسكولين اللي بتبدأ بحرف ساكن lettre consonne prennent la préposition au. بتاخد البريبوزيسيون au. Au Canada, au Maroc, au Japon, au Soudan, au Portugal, au Mexique. كل دول pays masculins بيبدأوا بlettre consonne. Que veut dire lettre consonne? C'est-à-dire حرف ساكن. طيب numéro 3 tous les pays féminins كل البلاد المؤنثة et les pays masculins qui commencent par une voyelle. وكل البلاد الماسكولين اللي بتبتدي بحرف voyelle. prennent la préposition on. بياخدوا préposition on. Par exemple, en France, en Égypte, en Italie, en Algérie, en Afrique وهكذا. طب تمام انا مدام اتلخبطت دلوقتي بين بي ماسكولين بتبتدي بلاتر كونسون وبي ماسكولين بتبتدي بلاتر فويل. طيب انا هقول حاجه كده صغيره. اي بي ملناش دعوه بقى ماسكولين ولا فيمينين. اي بي بتبدا بلاتر فويل بحرف فويل برن بتاخد لا بريبوزيسيون اون. يبقى اول ما نشوف بي بادئه بحرف فويل على طول بنحط لا بريبوزيسيون اون واحنا مغمضين. ملناش دعوه بقى اذا كانت ماسكولين ولا فيمينين. تمام. طب احنا هنعمل ايه دلوقتي؟ اللي احنا هنحفظه البي الماسكولين اللي هي البي اللي فوق دي اللي بتاخد لا بريبوزيسيون اون. بي ماسكولين اللي فوق دول هنحفظهم. اي بي تانية تيجي هنحط على طول لا بريبوزيسيون اون. يبقى هنحفظ كل البي الماسكولين اللي هم اقل من الفيمينين. هنحفظ البي ماسكولين اللي بتاخد لا بريبوزيسيون او. واي بي تانية تيجي يبقى هتاخد لا بريبوزيسيون اون. قلت دلوقتي اي بي بتبدا بحرف فويل على طول نحط اون واحنا مغمضين. تمام. اوكي. La préposition au avec X دي سهلة بقى جدا. البي البلوريال على طول بتاخد la préposition X زي aux États-Unis,
او امارات، او بيبا. وبيبا دي بتيجي كتير جدا اللي هي هولندا، خلاص، اللي هي هولندا. تمام، دي بتيجي في الاكزامان كتير خالص. و زيتازيني الولايات المتحده، دول بياخدوا لا بريبوزيسيون او. في كمان او فيلبين. اي بي اخرها اس او اكس طبعا، يعني معناها لي بلوريال، هتاخد لا بريبوزيسيون او افيك اكس. طيب تعالوا نشوف الاكزرسيس الصغير ده. choisis la bonne préposition de lieu. on parle arabe Maroc. ها، au Maroc، لان دي بي ماسكولين من ضمن اللي احنا المفروض نحفظهم. j'habite باري. باري دي ايه؟ دي اسم فيل، يبقى اكيد هتاخد لا بريبوزيسيون ايه؟ وي ا. j'habite à Paris. j'habite استرالي. استرالي دي اسم بي. طب ومن غير ما اعرف هي ماسكولين ولا فيمينين، اولها فويل، يبقى على طول هتاخد لا بريبوزيسيون en Australie. tu habites Pays-Bas. Pays-Bas دي اسم بي بلوريال، يبقى على طول برضو من غير ما افكر هتاخد لا بريبوزيسيون وي او افيك اكس. on parle français كندا. كندا دي انا حافظاها من ضمن البي الايه؟ الماسكولين، يبقى بي ماسكولين هتاخد ايه؟ لا بريبوزيسيون او. j'habite كير. كير دي من ضمن الفيل برضو الريجولير اللي انا حافظاهم. كل الفيل بياخدوا لا بريبوزيسيون ا، ما عدا الكاتر فيل اللي انا قلت عليهم اللي هي اوكير وفيوم، اللي احنا قلت نحفظهم عشان دول ماسكولين irrégulier، مش هياخدوا ا، هياخدوا او. j'habite au Caire. j'envie France. France دي بي féminin، يبقى هتاخد لا بريبوزيسيون ايه؟ en France. علي habite أسوان. أسوان لأن أسوان دي اسم مدينة فيل. ما سور étudie كير. نحفظ كير لأنها بتيجي كتير جدا، لأنها هي في اسم فيل أو عاصمة. عاصمة لكن ماسكولين من ضمن الإريجولير اللي بياخدوا او كير على طول، دي لازم نكون حافظينها. il parle au professeur طبعا. عمر في سودان. سودان دي من ضمن البلاد الماسكولين اللي احنا حافظينها بتاخد لا بريبوزيسيون او. لا شين اي en Asie. mon nouvel ami في كندا، برضو بتيجي كتير جدا لانها من ضمن البي اللي احنا بنكون حافظينهم ماسكولين او كندا. Merci mes élèves et au revoir.